حراي دقي مثلا سناي صانحت سناي ناي تمرت غزي يغبرنا رستنا انت كمسليم سعبينات نقبين ويكا امغاغبانان سقطن اب معرينت هرمونات كاينو بزياده دما ناي مفري هرمون يه امغاغ بدبا خنبلنا نمولو انبابرانا خطاليو سقطي خنبلنا دما نخلو سمعتاتنا كتقاليو وبقرب دما نرينا تحر معرينت ناي مفري هرمون كنبلنا مبزحت ابزي اب مفري هرمونات ناي دكنستي كنزوزينا مهنياتو ابزي وان زي ابزي دلنا يا غزي نساتهم ابزح بدهوታት የቱ ስለዘለው እነዚህ መሰረት ዝኾነና ድማ እንታይና ንብል ፍወሳን ባህር ፍወሳ ናይ በሐቂ ፍወሳ እንድሕር ኮይኑ ናይ በሐቂ ሕውየት እንተዳ ኮይኑ ካፍቲ ሰብ ክጅምር ክኸል ኣለዎ ካፍቲ ሰብ ካብ ደገ ካብ መድሃኒት ዘይኮነ ካብ ሕክምና ዘይኮነ ካብ ደጓትር ዘይኮነ ካፍቲ ሰብ ካብ ራእዩ ካብ እምነቱ ካብ ብዛዕባ رديت بزعبه معرخ ندي كእለት ኣለዎ ገዛ ርእሱ ከውሕስ ከሐውዝ ዝኽእለሉ መጠን መትኩ ሊድርስ ወይስ ኣለኹ ካብኡ ቀፂሉ ኸ እምነት ጥራይ ወይ ከዓ የእምሮ ጥራይ ንበይኑን ስለዘይሰርሕ معرخ ندي ከአበን ናባብሩ አበን ማጋግቡ ኣብ ስምዒታ ወይ ምሕደርኡ ኣብዝኸ معرخ ندي በተኩሮ ይሰርሕ ትሰብ እንታይ ክብል ስለዘለኹ ናይ ብሓቂ እቶም ሕማማት تمزخون يخون قدايات كابي يبقسون دحريلنا مبقس يوم رخبنا دما كان مبقس يوم انتدعا كنتر يوم كيلنا ازي ملؤ فوسا ويكا ملؤ حويت كهبنا يخل مبارتاينا نقول لنا فوسا مالت ويكا حويت مالتني حدا ود سب كاب ابقزا رؤسو زلوا الرائع كبقس خلالو ابقزا رؤسو زلوا الرائع اذا دما انتاي دمهرنا يأمر ودسب بخلا زراربا التحساسبانا معرخ ندي حيال مغانون معرخ ندي كا اب هيوتنا صلوا حمد اللون انت دا بقبو تتقمنا له معرخ ندي كو حسنا هم دخل انت دا بقبو وي بجيجا تتقمنا له دما معرخ ندي انصارنا كسرح كم دخل امبار اب جزا رسنا انت عينت الرأي لنا انت عينت افلطوا لنا بزعبا وشتاو صقاتنا وشتاو صقاتنا كاب كندي عينت حمامات كدحنونا خمس خلو بخميك فوسنا خم دخلو معرخ ندي عمق زباله افلطو رديت امنت علنا غنو انبابرانا خيابنا ابرانا انت رامسي انت اكل ود سب اذا املخاوي تفطر ود سب زدليون تدي غديلو ወይ ድማ ዘድሊዎ መርዛምነት ቀመማት ዘድሊ ነገራት እንተደይ ወሲዱ ብዝኾነ ይኹን ክሰንፍ ኮድቃ ይከደኒ ስለዚህ ድማ ባር አነባብራና አነዚ ይምልከት ማዕረግ እንደይኻ ካፍቶም ዘድሊው ነገራት አልጊስካ እቶም ዘድሊው ነገራት ግን ናአካል ተመግቦ ኣብ ስምዒታው ምሕደራ እንድሕር መፂና ኸ ማዕረግ እንደይ ካፍቶም ንህይወት ዘይድግፉ كم بعد قداينت حفرت سخفتا فرحي شغررا قطعي كيمتا الجيسكا افتم نهيوت زدكوفو سمعيدات كم فقري سلام هدأت مسقانا ابزياتهم دنو حق زي تحلف اذن دحن كله خيلون بار بسخونه يقول كتسنف اي تخيلني خا كم ود سمتن كاو غسلنا اب هرمونات نمسا نمغانو هرمون مالت انتاي مالتي دابا بتقل كردانا خوين هرمونات ويكا هرمون كنقول كلنا زتفالالي عينت هرمونات اللونا عينتهم بمنتاي فليو نحريلنا بسرارحهم اسماتهم كله بسرارحهم يتوهيبهم امبار بحفشه هرمون مالت انتاي مالت درالنا كيميكالاوي ملخت حزن زمالتك حاده حساب تحسب نكلها بغتانه تحساب زسني هرمون تلاقو اب وحاز دم يوردمو بوحاز دم ابيلنا كل خفال اكلاتنا يخيد اب تدخلوا بوتا دما ملختي محلالف استفالالي عينت اقاطمتات كلو خليهم تم هرمونات نسعوهم ويدما كم سرعهم اكفال عليه خليهم اب استفالالي سكتات
ንኣብነት ካብ ታይሮይድ ወይ ከዓ ካብ ጉሩንግሪት ንጀምር ንውረድ ናብ ኣድሪናል ወይ ከዓ ናብ ኦቫሪ ንምፃእ ኣብዚያዳቶም ናይ ሎሚ ዘገድሱና በብቲ ዓይነት ስርሖም ወይ ናብ ስርዓተ ምሕቃቅ መግቢ እውን ንኸይድ ወይ ናብ ልብና እውን ንምፃእ ነናቶም ፅክታት ኣለዎም እቶም ፅክታት እንታይ እዮም መፍረይ ማእኸል ናይ ሆርሞናት እዮም መፍረይ ማእኸል ናይ ሆርሞናት ኮይኖም ሆርሞናት እምበኣር እንታይ እዮም ብደረጃ ውሽጣዊ ኩነታትና መሰረት መልእኽትታት ወይ ከዓ ስነ ህይወታዊ ወይ ከዓ ስነ ቀመማዊ መልእኽትታት ዝሓዘሉ ዓይነት ፕሮቲናት እዮም ኦኬ እንታይ እዚ መግለፂኦም መሃሮ ዘለና እምበኣር ዞም ሆርሞናት እዚኦም በቲ ደለዎ መሰረት ክጎድሉ ከለው እቲ መልእኽቲ ይጎድል ክበዝሑ ከለው እቲ መልእኽቲ ይበዝሕ ምዕሩይነት ክህልዎም ከሎ ድማ እቲ መልእኽቲ ብምዕሩይነት ይኸይድ ስለዚ ድማ ኣብ ሂወትና ማዕረ ክንደይ ታራ ከም ዝፃወቱ ካብዚ ክንስሕቶ የብልናን እምበኣር ሓደ ሆርሞን ጉድለት ኣለካ ማለት እቲ ንሱ ዘመሓላልፎ መልእኽቲ ይጎድል ኣሎ ማለት እዩ ወል እንድሕር ሓደ መልእኽቲ ጎዲሉ ኸ እቲ ኣካል ክሰርሖ ዝግብኦ ክንደይ ስራሕ ይተርፍ ኣሎ ብኡ መሰረት ድማ ማዕረ ክንደይ እቲ ኣካል ወዲ ሰብ ወይ ከዓ ስጋ ወዲ ሰብ ካብቲ ኣሰራርሑ ክወፅእ ይኽእል ወይ እውን ሓደ ሆርሞን ዝያዳ ኸይዱ ማለት ከ ማዕረ ክንደይ እቲ መልእኽቲ ብዝተጋነነ ክሓልፍ ብኡ መጠንካ እቲ ስራሕ እውን ካብ ንቡር ወፃእ ክስራሕ ይኽእል እምበኣር ሆርሞናት እንተደኣ ስነ ህይወታዊ ወይ ከዓ ስነ ቀመማዊ መልእኽተኛታት ካብን ናብን ኣብ ውሽጥና ንኣብነት ካብ ኣእምሮ ናብ ልቢ ካብ ኣእምሮ ናብ ስርዓተ መፍረ ካብ ኣእምሮ ናብ ስርዓተ ምሕቃቅ መግቢ ካብ ኣእምሮ ናብ ስርዓተ ምክልኻል ከምኡ እውን ናብ ኩሉ ክፋል ኣካላትና መልእኽትታት ዘመሓላልፉ ፕሮቲናት ካብ ኮኑ ብኸመይ ከ ክፀልውና ይኽእሉ ኩሉ እንገብሮ ኣብ ትሕቲ ቁፅፅር ሆርሞናት እዩ ኣብ ሂወትና ንኣብነት ሕጂ ኣነ ንስኻትኩምን ከመይ ኣለና ከመይ ይስማዓና ኣሎ እንታይ ፍሽኽታ ወይ ከዓ እንታይ ፀቕጢ ኣለና ኣብ ደረጃ ሆርሞናትና ተመርኪዙ ምናልባት ገለገለና ነዚ ትምህርቲ ዓቕልና ክፀበና ክእል እዩ ክንፀልኦ ንኽእል ኢና ገለገለና ድማ ደስ ክብለና ይኽእል እዩ ንሱ እውን ኣብቲ ደለና ደረጃ ሆርሞናት ይኽብገስ እዚ ማለት እንታይ ማለት እዩ እምበኣር ኣተሓሳስባና ይኹን ስነ ልቦናና ይኹን ወይ ከዓ እዚ ናይ ምሕሳብ ክእለትና ናይ ምዝካር ክእለትና ናይ ምስትውዓል ክእለትና ወይ ብኣንፃሩ ድማ ናይ ምርሳዕን ካልእን እዚ ብምልኡ ኣብቲ ምዕሩይነት ናይ ውሽጣዊ ሆርሞን ይምርኮስ ብዓብዪ ኸ ደረጃ ዝስማዓና ሓይሊ ወይ ከዓ ኢነርጂ ስምዒታዊ ምዕሩይነት ከምዚ ክንብሎም ፀናሕና እውን ከምቲ መልእኽተኛታት ብምዃኖም መጠን ኣብቲ ደረጃ ሆርሞን ዘሎ ተመርኪዝና ሓይሊ ይስማዓና ወይ ድኽመት ይስማዓና ስምዒታትና ክንኣሊ ንኽእል ወይ ከዓ ከሰንፉና ይኽእሉ ኣብኡ ተመርኪዝና ዝተፈላለዩ ዓይነት መግብታት ደስ ይብሉና ሸውሃትና ይኽፈት ይሕሶ ኣብኡ ተመርኪዝና ክንድቅስ ዘይክንድቅስ ንኽእል እንታይ ኢና ንብል ዘለና ማዕረ ክንደይ ኣብ ሂወትና ክንንቀሳቐስ ዘይክንንቀሳቐስ ክንበልዕ ዘይክንበልዕ ክንዛረብ ዘይክንዛረብ እንታይ ዓይነት ንሓስብ ማዕረ ክንደይ ብዕንቆ ንሓስብ ብዓብዪ ስርዓተ ምሕቃቅ መግብና ማዕረ ክንደይ ብቐሊሉ መግቢና ድወሰድናዮ ክንሕቅቆ ንኽእል ክበታተን ይኽእል ናብ ኩሉ ክዋፈር ይኽእል ወይ እውን ብኣንፃሩ ምሕቃቅ ከኣቢ ይኽእል እዚ እውን ኣብቲ ምዕሩይነት ናይ ሆርሞናት ዝተመርኮሰ ይኸውን እዚ ከዓ እንታይ ደሪአና ዘሎ ማዕረ ክንደይ ኣብ ሂወትና ታራ ከም ዝፃወቱ ክሳብ ስርዓተይ ጨዋዳታትና ክሳብ ኣዕፅምትና ብሆርሞናት ይምራሕ እዚ ማለት ከዓ ክሳብ ምንቅስቃስና ምስትንፋስና ኩሉ እንትናና ብሓፂሩ ኣብ ትሕቲ ቁፅፅር ደረጃ ሆርሞናትና ይኸውን ኦኬ እዚ እንድሕር ኮይኑ ማዕረ ክንደይከ ሆርሞናትና ኣብ ሂወትና ክንፀሉ ንኽእል ባዕልና
ድማ ሕጂ ንበል ምናልባት ኣብዚ እንታይ ንብል ኣለና ኩሉ ምንቅስቃሳትና ኩሉ ተዋስኦና ኩሉ ስራሕና ኩሉ ኣተሓሳስባና ስምዒታዊ ምሕደራና ግብረ መልስና ኣዘራርባና እንተዳ እዞም ሆርሞን ዝቋፃፀርዎ ኮይኖም ኣነ ንስኻትኩም እንከንዕኦም ክንቋፃፀሮም ንኽእል ዶ ብኸመይ ድማ ሕጂ ንርኢ ሆርሞን ብኩሉ ይፅለው ድማ ንብል ኣለና ኣብዚ ንኣብነት ኣመጋግባና ብቐጥታ ንሆርሞን ይፀልዎም እትወስዶ ዓይነት መግቢ እትወስዶ ዓቐን መግቢ እትወስደሉ መግቢ ሰዓታት ብዝያዳ ድማ ምስ ደረጃ ሽኮር ናይ ደምና እሱ ድማ ምስ ኢንሱሊን ተኣሳሲሩ ኣብዚ ዓብይ ፅልዋ ይህልዎ ኣብ ደረጃ ናይ ዓይነት ሆርሞናት ኣብ ደምና ካብኡ ቀፂሉ ድማ ዝተፈላለየ ፀቕጢ ወጥሪ ጭንቀት ሕርቃን ቁጥዐ ቂምታ እዚኣቶም ከዓ ኩላቶም ከዓ ብቐጥታ ይፀልዎ ምናልባት ንሎሚ ኣብ መግብን ፀቕጥን ኣተኪርና ክንዛረብ ኢና ኣብ ሆርሞናት እንተዳ መፂና ወል እንተዳ እዚ ሕክምናዊ ደረጃ ናይ ዝሎም ዓለም ደሎ ርኢናዮ እዚ ሆርሞን እዚ ጎዲሉ እዚ ንግበር እዚ ሆርሞን እዚ ጎዲሉ እዚ ንግበር እዚ ኮይኑ እዚ ንግበር ወይ እዚ በዚሑ እዚ መድሃኒት ዝውሰድ እዩ ናይ ብሓቂ ፍወሳ ግን ከምኡ ይኮነን ኩኖት ሆርሞን ሰጊርና እቲ ቀንዲ ጠንቂ ነቲ ሆርሞን ከምኡ ዝገበሮ እንተዳ ክንፈትሖ ክኢልና ጥራይና ናይ ብሓቂ ከምቲ ክንነብሮ እንኽእል ክንነብር ንኽእል እምበኣር ኣብዚ ብደረጃ ኣመጋግባ እንተዳ መፅአ ኣመጋግባና ብቐጥታ ንመን ይፀልዎ እንድሕር ኢልና ንኢንሱሊን ሆርሞን ከብቐጥታ ሽዑ ንመን ይፀልዎ ነቶም ካልኦት ናይ መፍረ ሆርሞን ናይ ዕብየት ሆርሞን ናይ ህንፀት ሆርሞን ናይ ፅገና ሆርሞን ኣብዚ እንድሕር መፅኦ እምበኣር መግብና እንታይ ይመስል ብዝያዳ ከዓ ማዕረ ክንደይ ንፀግብን ንጠምን ምስፆም ንተኣሳሰር ድማ እዚ ክብል ከለኹ መጀመርያ ፅፉፍን ፅሩይን መግቢ ብዝያዳ ድማ ኦርጋኒክ ወይ ከዓ ባህርያዊ ካብኡ ቀፂልና ድማ እትፀግበሉ ሰዓታትን እትጠምየሉ ሰዓታትን ከዓ ክህሉ ግድነት ትኸውን እዚ ከዓ ብቐጥታ ንመን ይፀሉ ኢንሱሊንን ግሉካጎንን ተባሂሎም ዝፅውዑ ሆርሞናት ኢንሱሊንን ግሉካጎንን ከ ነዞም ደሊናዮም ዘለና ከም በዓል ኢስትሮጅን ቴስቶስትሮን ፕሮጀስትሮን ኢልና ንፅውዖም ናይ ስርዓተ መፍረ ሆርሞናት ነዚኦም ከዓ ብቐጥታ ይፀልዎም ኣብዚ ሕጂ እንታይ ክብል ይደሊ ንኣብነት ካብዞም ኣብ ዝተጠቂሶም ዘለው ኢስትሮጅን ፅቡቅ ገርና ንፈልጦ ንኸውን ኢና ኩላትና ደቂ ኣንስትዮ ኦኬ ኢስትሮጅን እምበኣር ማዕረ ክንደይ ኣብ ሂወት ናይ ፀልወና እንድሕር ንፈልጥ ኮና ኢስትሮጅን ከዓ ብቐጥታ ምስ ኣመጋግባና ምትሕሓዝ ኣለዎ ኣብዚ ክንደይ ስቃይ ተራእዩ እዚ ድማ ብቐጥታ ነቲ ሆርሞን ብምፍዋስ ወይ ከዓ ገለ መተካእታ ብምውሳድ ወይ መድሃኒት ብምውሳድ ሰብ ክፍውሶ ይፍትን ካብኡ ንላዕሊ ግን ትሕተት ወይ ከዓ ዘይምዕሩይነት ናይ ኢስትሮጅን ካብ ምንታይ መፅእ እንድሕር ኢልና ቀዳማይ ዋላ እኳ ኩሎም ዞም ክንብሎም ፀናሕና ይፀልዎ እንተኮይኑ ቀዳማይ በዝሒ ሽኮር ኣብ ደም ብቐጥታ ንኢንሱሊን ይፀልሞ ከምኡውን ካልኦት ናይ ነድሪ ሆርሞናት ይፀልሞ እሱ ድማ ካብ ምንታይ መፅእ ናብ ምንታይ የምርሕ ናብቶም ናይ ህንፀት ናይ ምዕሩይነት ይቕሬታ ናይ ዕብየት ናይ መፍረ ሆርሞናት ነዚኦም ከዓ ብቐጥታ ይፀልዎም ስለዚ እንተ ደኣ ቀፃሊ ፅጉብ ኮንካ እሞ ድማ እዚ ናይ ሎሚ ደላ ዓይነት ኣመጋግባ ሲምፕል ሹጋር ዝበዝሖ ሲምፕል ሹጋር ክብል ከለኹ እንታይ ማለት እዩ ሽኮር ኣብ ክልተ ንመቕሎም ተጓዳእን ጠቃምን ኢልና እቲ ተጓዳኢ እንታይ ማለት እዩ ብቐጥታ ሽኮር ናብ ደምና ክለቅቕ ዝኽእል እዚ ማለት ንምሕቃቅ ግዜ ዘይወስድ ብቐጥታ ምስ በላዕካዮ ብቐጥታ ሽኮር ናብ ደምካ ይለቅቕ እሞ ኣብ ደምካ ድማ ሽኮር ይመልእ ብቐጥታ ድማ ኢንሱሊን ነቲ ሽኮር ከመሓድር ንደምካ ይመልእ ንዕኡ ኣመሓዲሩ ድማ ብቐጥታ ዝተረፈ ይኽዝኖ መሊሱ ካልእ ሽኮር ይፀዓን እዚ ድማ እንታይ መፅእ ልዑል ሽኮር ኣብ ደምካ
نعون موحس دما لعول انسولين ابدمك انسولين ابدم لعول كساب زلو ناي عبيت ناي مفري ناي صقنا هرمونات بحصيرو اكل وشتاو عيه غزا خسر حلو زخل عينه هرمونات اي فريني اذا انت هيد مهرنا ما عرف خندي كنسقبن كنطمن كم دلنا بخالا اي درجه تسرح دحر ما قبانا ما سقطي قبل كلخو كم موكس دا اللي امتي ينبر كلاتهم او الوتاويان سمعيتات سقطي وتري چنكت قيمتا حركان قطعي فرعي ترترا تسفا مغراس اني متممات سخفتا حفران ምናልባት ናኣሽቱ ይመስለና ኸውን እዚኣቶም ኣብቲ ዕለታዊ ናብራና ኣብቲ ዕለታዊ ስራሕና ዋላው ናብ ቤትና ወይ ውፅእ ኢልና ምስ ካልኦት ኣብ ንራኸበሉ ከምዚኢታት ይስምዑና እሞ ኣብቲ ግዜ እቲ ይሕፀር ይንዋሕ ብዘየገድስ ፅልዋ ንገብር ኣለና ውሽጥና እዚ ድማ ብግቡእ እንተ ደኣ ደይ ተመሓዲሩ ንንውሕ ድበለ እንተ ደኣ ኸይዱ እንታይ ንኸውን ኣለና ኣብ ትሕቲ ናይ ፀቕጢ ሆርሞን ከም በዓል ኮርቲዞል ኣድረናሊን ተባሂሎም ጽውዑ ኣብ ትሕቲ ናይ ፀቕጢ ሆርሞን ንንውሕ ድበለ ንጸንሕ ናይ ፀቕጢ ሆርሞን ክብል ከለኹ ምናልባት ኩሉ ፍጡር ንሓፂር ግዜ ኣብ ትሕቲ ናይ ፀቕጢ ሆርሞን ንክኸይድ ወይ ከዓ ንክፃወር ተፈጢሩ ወዲ ሰብ ግን ብሓሳብ ጥራይ ብምዝካር ጥራይ ብምስትንታን ጥራይ ንድነውሐ ግዜ ኣብ ፀቕጢ ኣብ ጭንቀት ኣብ ወጥሪ ይጸንሕ እሞ أميت نقولن እዚ ድማ ኣካል ይቃለስ መስግዝየ ምን ዋሕግን እንዳደኸመ ኢዱ እንዳሃበ ይመስል ስለዚ ናብ ፀገም ኣትወድ ስለምንታይ እንድሕሪልና እምበር እዞም ናይ ፀቕጢ ሆርሞን ከም በዓል ኮርቲዞል ዝኣመሰሉ ኣብዚ ኣብነት ኣምፅየ ዘለኹ ኣካል ዕዮ ገዛ ክዓዪ ወይ ከዓ እቶም ናይ ህንፀት ናይ ዕብየት ናይ መፍረ ሆርሞናት ንኽሰርሑ ኣይድግፎምን እዩ እዚኦም ክሰርሑ ስለዘይድግፎም ድማ እዚኦም ከይሰርሑ እንተ ደኣ ንውሕ ድበለ ግዜ ኸድካ ኣካል እንዳድኸመ ይኸይድ እምበር ንሎሚ ብዝያዳ ክሰቕጠሎም ደልየ ዘለኹ ኣመጋግባናን ስምዒታዊ ምሕደራናን እዚ ማለት ከዓ እንታይ ማለት እዩ بزيادة مس زوم ناي مفرح هرمون أزبلنا يوم زيادة أبدأ كانوا سيمازين هاد ما مس بروجسترون كومون إستروجين ويون مسور حوس جيا ويون مس نصفة أو وي مونوبوز أتأساسيرنا هنزار من تداخلنا الجامعي كنا استعمل لهم زلنا إنسولين كورتيزون زمالة انت مالتي درجة شكر نايدمن سمعيتهم محدران درجة شكر نايدم تلا كل جزء على الغينو إنسولين كل جزء على الله إذا ما بغت تنعون كسلون أنت لا سمعيتهم محدران يتأكل ديت خيركم كا الزنايلو مدلونا معربا ويان هاجرات النوابرة إسرانا 4 ساعات نمعلتي أبسط الله حنساب دك سرح غيرنا وصغا حنساب ولودكا حنساب بعلبيتك حنساب تحادي كسالة بنوصل لها حنساب تحفر حنساب شغرة نزن تنادي محادير كايرة كسالي أبسط لها ولا أبسط لها ناي سقط هرمون عبلي له ماله زيوم كان تايلنا يوم نتوم ناي هنسد نابنت نزح جامتي نادلو نزوم ناي مفرح هرمون بقبون خسر رايف كل لهم حجزوا منه إذا ما نتناول حجزين حركويدو انتهي خون أكل እንዳድኸመ ይመስል ጎኑ ድማ ምስትንፋስና ምንቅስቃስ ኣካላትና ብግቡእ እንተ ደኣ ብግቡእ ብዕምቆት ተስተንፍስ ኣካል ብግቡእ ድንቀሳቀስ ድዋሳወስ እንተ ደኣ ኮይኑ ኣብዚ እንታይ ይመፅእ ክንዲ ኮርቲዞል ተፍሪ ኦክሲቶሲን ተፍሪ ሴሮቶኒን ተፍሪ ዶፓሚን የፍሪ ኣካል እዚኦም ከዓ ኩሎም ናይ ሰላም ናይ ተሕጓስ هرمونات يوم إذا كفر يخلوا دما أنت ملقتي محلالفنا بأكل أو مريت سلامي لله إسمع لك كذا مالتي وين وش تاوز رحنا نسرح أكل تهنس شو
سرعتهم كلها سرعوا يسرح زدليو سر نفسات يفريو سرعتهم مقبي سرعوا يسرح زدليو نزعتات زدليو أسيدات يفريو زدل حموت يلقى بقبو يسرح يعني كولاليت بقبو سرحة دا أكل حيلنا نخيد كننا محاور يعني سرعة مفرو نلقع بخمو مخنياتو እቶም ንህይወት ዝድግፉ ወይ ከዓ ናይ ሰላም መልእኽቲ ዘለዎም ሆርሞናት እዮም ዝነዝዑ ዘለዉ ስለዚ ብግቡእ ከተስተንፍስን ከለኻ እዚ ማለት ከዓ ተኣክል ኦክሲጅን ንኣካል ክትህቦ ከለኻ ብደረጃ ስነ ህይወት እንድሕር ተዛሪብና ምስትንፋስ እንታይ ማለት እዩ እቲ ቀዳማይ ሓይልን ሙቐትን ዝህበና ክፋል እዩ ካልእ ብዙሕ ምስጢር እንዲደለዎ ቀሲልና ንሪኦ ኢና بدرجة دي ببيولوجي ويكاسنا هي وترى عند تزاربنا قل مستنفاس مالت أكسجين مسحاب مالتي أكسجين دما إذا كل بياتمول توصل مقدي بدي أكسجين حال المؤذن كذا كنن كن داي مقبي مرات كن من تاوسد أبكس أي بس معاناتي ورد حاجة ما أزاتات أب دبي سحانو أب كل واحدات تشوتاتي بسحو ولا واحدات بسحون قل أكسجين يمسبيهو تنامود تأتا زدقاق كفار ناي مقبي انتاي بحال جلوكوز كما إلى حيل المؤذن يهب مس أكسجين مس الرغب يكاسا لما حيل المؤذن يهب أذن نحركو ينم بار بقبو انت داري تستنفس كونكا كل أكلات كان تدا دا أكل أكسجين زي بس حقينو ودا أكل حيل ما كل أكلات كايركبني سلازم دما حنساب صقاماي غوني حمم حدثب حنساب يماناي غون حنساب قال يجن ازيتات ازيوم دقات ነገራት ከሙሕስ ስለድወስዶም እሳቶም ተምሰገማት አይመስሎን ነዚህ ስለደይፍውሰ ድማ ብዙሕ መድኃኒት ተወሰደ ከይተፈወሰ ይነብር ካው ሓሊፍና መንቅስቃስ ካ ሓደ ካፍቶም مسرتاويان هيوتاويان كابزي هيوتاويان زفليون أو مخابز أفكده حميمي أخذ بلاي تغنيها أريجيل كأخذ مغني تغنيها زبا أخذ بلاي تغنيها هنتايدا أو مخابز أفكده just move the body من البعض أنت عينت منقصاص كم يكبر عبي زبل بوزع حساب حتتي بس يكون الزقدس مجمريا كتنكاسا قصار لك منقصاص مالت انتاي مالتي نحرلنا وشتاوي وحازي إخاتن قصاص مجمريا من قصاص انتاي ربحانه قدام يربحو من البعض قال جوادقها الناس كنسم قوصة قال دانقا لا إذي هذه إلمنتاري قدام يربحانا من قصاص مبارنتاي نحرلنا وحازدم بغتا طلبنا جلوكوز طلبنا أكسجين نسمته وحازدم ناب كل يوافر ناب كل يبسه نتطلب نخبسه وحازدم كأساسن كله ما دلو مأزاتات دلو حيلي دلو وشتاو نسعتات كلاتهم ناب كله بغتا يبصحوا معناته أبدم تسعينهم تلازخد سامبو تسرح معناته أكسجين دا أكل توصلنا وكل خطب سحلوا لب تسرع معناته نا كل خبالة كلاتنا دم كتسمع علوا شام بكتات دم يسرع معناته دتجمع عدم كوبس عقول اللوا يا هو حالي فوقه سبحتاتي حقق مخنياته زيادة أخذ حتى تنلخ تنقص كلها زد ما وشتاوي سريته كايدلكا وشتاوي ناب كل من بزصحنا انرجي نبلو حيلي معزاتات نبلو فيتامينات معدنات هرمونات كلهم زياتهم ምናልባት አስተውዕልና ደንኸውና ኣብነት እንተዳ ናይ ሓይልኻ ክትጎይ ከለኻ ኢልካ ምስትንፋስ ኢንካ ናብ ሞት ተቃሪብካስ ግን ብጣዕሚ ድማ ሓጎስ ዝስማዓካ ግን ሓጎስ እንዳተሰምዖ ንዕኡ ኣየስተውዕልን እቲ ሰብ እንታይ ዳ ምናልባት ነታ ድበላ ወይ ከዓ ነታ ጉያ እንተዳ ገዲዱ ኣበጊስዋ ኮይኑ ንዓኣ ይሪ
بحكي هيوت قناو إنه حجنتا كولي ليه منقصقاس مالت كمزي سبورت دو جيم دو قاله تزي كونن ناي جدن لكع كمزي ناي جدن مش محلتا وسبي بلا ناي جدن كا محلتا منقصقاس أدلاي إذا مرجع يكونن مرجع ندحر كوينو تحمام كا معري مرجع يخونان ليه انتي قالوا دحريلنا كفال أكلات أبز معرينة هرمون مسيد ما حد يزارب زلمون منقصقاس أكلات إستروجين كمزع بروجسترون كنزع يقبل ناي سلام ناي تحواس BDNF تبع السوع برين درايف نيوروتروفيك فاكتور تبع السوع أنا حنقول هرمون كفري كنزع يقبل إذا ما صبوك سمعك يقبل إذا ما نتوم ناي سلام نبلوم دلنا ويكا ناي مفرع نبلوم دلنا هرمونات نغفريو يدقف إذا معرينة هرمون نخمس يدقف داينا نزارب دلنا زي بأنصار ناي بزحي شكور أبدأ مسودمانا بزحي إنسولين مسودمانا سقطين أتوم ليت تغون هرمون نزي سجيرنا منقصقاس خون كله وحسدم كلها عال كله جلوكوز ككاسل كله سبحي ككاسل كله تعرف منقصقاس انت يخون ما كانت تحسب ما سبلك جلوكوز بتبل درجة شكر أبدم يورد درجة إنسولين يورد وكالو تشعو ناي هنسد ناي سجنا ناي لمعات ناي مفرح هرمونات شعو سرحهم يجمروا جروز هرمون يمثل بعد ذلك بدلهم أنا بابرة كبل كلهم أما جاك بخا من سقاسكا مستنفاسكا الزرار بخا يس كناتاتكا التحسس بخا إمنتكا يتغلب إذا أنت داخل محد قاعد ما كل هو تات محد كاو غسيلنا خينا بزم هرمونات أنت دامس إنا بزيادة ما بزلهم قوة أبزم عرابة وين حجرة أبدك أنستيو زركوب زلوا ويكاز زشدرو دلوا نحرمتنا مرزا منات مرزا منات كنا كلنا نزنا يلومي مسروح نقبي مسروح مقبي قبل لهم للتعشق يترايك هنا انتادا كم مريتو أتحيزو دماغنا أول بفوس هاي بفوس بعلق مع الشاقي ويون مدابريا تبعينو artificial fertilizer كابزيتات جميرو اندا تبكل دماسة مقبي زي صوروي ماي ببزحي كيميكالات مسارية أبقزا إذا دمانتي التسنفس أير بممكا إذا كله تدمير توحلين انتاغون مرزين أكا كمون حدا بالعطوي كبكتيرياتات والمرزي قبلك إذا دمانا من تاي مسن حريلنا نابوشتاو ندري إذا وشتاو ندري ما بمولو انتاي قبر جروز هرمون يحصو إستروجين يحصو كمون كالوت ناي لمعات هرمونات كم بعلنا أبنت سأرى نفسات أنتي بودي كفريز غول عينة هرمونات يحسو سرعة محكا أمد بيها حسو سرعة مكل خالي الداغم كولا اللي تسألهم كبدي الداغم إذن ما أكل نار الخمت خير وين انت هذا مهرد الخبز اندحريلنا بتغكل انت دا أما قاقبا خاصفوف منقص قاسكا أخذ مستنفاسكا عاميو خون انت دا غينو التحساس بغا تسفو التأمتن رائن زعلمن قدميت زخيد انت دا غينو امنت كاسونو انت دا غينو سمعيت كان محضور انت دا غينو هيوات من البات انقفات ايقات منني مالت ايكونن لك شجر كله يقولون مالت ايكونن انت دا افت شجركا خي تشجركا خميلكا تحلف يخون شو ازين دحر كوين دما بتخكل ود سب بزخونه يخون حمام كشجراكل نابنت اذا ابزا امتينا يدلنا حجي هرمونات نامتينا يزلنا لومي تمالد مسا يكونني حواتي حجي تتزاربنا له حجي حلف حالفنا كابنس حالفهم سعود زاربوا لي دلو
የሰብ ክፍጠር ዝተፈጥረ ቀደም ግን አይሸገረን ሎሚ የሸግራለሁ ስለምንታይ ሎሚ የሸግራለሁ ንሕሪና ሎሚ ሰብ አዝዩ ካፍቲ ተፈጥራዊ አናባብሩ ወፂ ዘሎ አዝዩ ካፍቲ ተፈጥራዊ አመጋግቡ ተፈጥራዊ ክሳብ አካይዱን ምስትንፋሱን አነባብሩን ወፂ ዘሎ ንኣብነት ምንቅስቃስ እንድሕሪልና ወይ ሓደ ሰብ አበናይ እምባን ኩርባን ወይ ይውዕል ነሩት ማሊ ሓደ ሓረስታይ አቦ ንጎስ 16 ጀሚሩ ምሸት ሰዓት ክንደይ ውድ ክማላለስ ሓደ ነዳቃይ ክንደይ ጎይ ሙሉ መዓልቲ ይውዕል ሎሚ ከንተዳ ኣብ ኦፊስ ኮፊልካ ትውዕል ኮንካ እዚ እውን ከም ምንቅስቃስ ክፋል ምንቅስቃስ ሎሚ ኣብ ማዕፆ ከንተዳ ኣውቶቡስ ባቡር መኪናኻ ተልዕለካ ኮይና ናብ ስራሕ ናብኡ ድማ ትመልሰካ ትኽልካ ድማ ብዓራት መግቡን 4-5 ግዜ ተወስድ ፍሪጅ ካብ ገዛኻ ኩሉ መግቢ ካብ ገዛኻ ወዲ ሰብ ግን ከምዚ ኮነን ተፈጢሩ እዚ ሙሉእ ካፍቲ ተፈጥራዊ አነባብራ ወፃይ ስለዝኾነ ድማ ብሕማም ይድብደብ ኣዝዮም ብዛራረዩ ካብ ሽኮርያ ይጅምር ናብ ፀቕጢ ደም ናብ ህርመት ልቢ ናብ ካልኦት ኦቶ ኢሙን ዲስኦርደር ተባሂሎም ዝፅውዑ ካብ ውሽጣዊ ነድርን ውሽጣዊ ቁጥዕን ዝብገሱ በብዓይነቶም ሕማማት ይመፁ እዚ እምበኣር አነባብራ ዘምፅኡ ካብ ቀፂልና ተፃዋርነት እንድሕሪልና አካላዊ ተፃዋርነት ስምዒታዊ ተፃዋርነት ስነ ልቦናዊ ተፃዋርነት ኣእምሮኣዊ ተፃዋርነት ምጥራይ ከዓ የድልን እዚ ከንታይ ማለት እዩ እንድሕሪልና ከመይልካ ንኣብነት ስምዒታዊ ማሕደራ ወይ ከዓ ስምዒታዊ ተፃዋርነት እንታይ ማለት እዩ እንድሕሪልና ከመይልካ ኣብቲ ነውፂ ተሃድእ ከመይላ ሓንቲ ሰበይቲ ሰብኣይ ጫውጫቅ እንዳበለ ሰኺሪዲ ወይ ከዓ ካልእ ኮይኑ ጫውጫቅ እንዳበለ ተሃድእ ላዛ ደለዎ ትምንስ ከመይላ ቆልዑ ጫውጫቅ እንዳበሉ ብህድኣት ተረድእ ከመይሉ ሓደ ሰብኣይ ሰበይቲ ከተንፀርፅር ከላ ገና ሰላም ረኺቡ ሰላም ድህባ ተፃዋርነት ማለት እንታይ ማለት እዩ ከመይልካ ካብ ዝወደቅካዮ ኸትትስእ ከመይልካ ካብ ሕማምካ ትፍወስ ከመይልካ ካብ ነውፂ ካብ ሽግር ትድሕን ከመይልካ ካብ ሓደ ብቢዝነስ እንተደኣ ብሓደ ቁጠባዊ ስራሕ እንተደኣ ወዲቅካ ከመይልካ ክንዲ ወዲቀ ትብል ተማሂርካ ተሳሒልካ ትትስእ እዚ እንድሕር ከነሕድሮ ኽኢልና እምበር ዝኾነ ይኹን ተኣምር ክንደክም ኣይንኽእልን ሕረ ኣብዚኣ ንኡሽተይ ድማ ማዕረ ክንደይ እዚ ኣመጋግባና ኣብ ሂወትና ይፀልወና ብዝያዳ ድማ ምስ ሕዱራት ሕማማት ከም በዓል ሽኮርያ ተኣሳሲርና ክንዛረብ ኢና ሽኮርያ ማለት እንታይ ማለት እዩ ወይ ሕዱራት ሕማማት ከም በዓል ድኻም ልቢ ፀቕጢ ደም ካልኦት እንታይ ማለት እዩ እንድሕር ኢልና ካብ ምንታይ ይብገሱ ቀፃሊ ልዑል መጠን ሽኮር እንተደኣ ኣብ ደምካ ሃልዩ ኣቀዲመ እንታይ ኢለ ክትጠምን ክትፀግብን ይባህርያዊ መግቢ ከምዚ ናይ ሎም ኣመጋግባ ግን እንተደኣ ፍፅም ደይትጠሚ ቀፃሊ ሓንሳብ እቲኣ ትወስድ ሓንሳብ እቲኣ ትኹልስ ሓንሳብ ገለ ትስሕብ እንድሕር ኮንካ እንታይ ይኸውን ኣሎ ቀፃሊ ልዑል መጠን ሽኮር ኣብ ደም እዚ ድማ እንታይ ይመፅእ ቀፃሊ ልዑል መጠን ኢንሱሊን ነዚ ከመሓደር ወል እንተደኣ ቀፃሊ ልዑል መጠን ኢንሱሊን ሆርሞን ይልቀቕ ሃልዩ ኸ ፓንክሪያስ ኦቨርወርክ ትኸውን ማለት ዝያዳ ትሰርሕ ዝያዳ ኢንሱሊን እዚ ድማ ናብ ምንታይ የምርሕ ኢንሱሊን ሬዚስታንስ ተባሂሉ ይፅዋዕ ኢንሱሊን ሬዚስታንስ ከታይ ማለት እዩ ኢንሱሊን ሆርሞን ንመጠን ሽኮር ምልላይ ክስእኖ ከሎ እዩ ወይ ከዓ ናይ ምልላይ ክእለቱ ክደክም ከሎ እንተደኣ ኢንሱሊን ሆርሞን መጠን ሽኮር ኣብ ደም ከለልዮ ዘይከኣለ ኸ ከመሓዱር ኣይክእልን እዩ ምክንያቱ ከለልዮ ኣይከኣለን ብዙሕ ሊደሎ ውሕዳ የላለየን ከመሓዱር ኣይክእልን እዩ ከመሓዱር እንድሕር ደይከኣለ እንታይ ይኸውን ደድበላዕኸ ሽኮር ኣብ ደምካ ስኺኢሉ ይኽዘር ሽዑ ሽኮር ላዕሊ ትኸይድ ንውሕድ በለ ግዜ እንድሕር ከይዳ ሽዑ ሽኮርያ ድብል ሽም ህብዋ እዚኣ ኣዝያ ቀላል ከተጥፋ እንድሕር ኮንካ ወይ እቲ ሽኮር ኣጥፋእዮ ሽዑ እቲ ፓንክሪያስ ፈውሳ ኢንሱሊን ፈውሶ 10 ዓመት መድሃኒት ምብላዕ ኣይድልየካን ኢና ኣብነት ፅቡቅ ገርና ድፈወስና ያሉ ሕጂ ነዚ እዚ ከዓ እንታይ ማለት እዩ እንድሕር ኢልና
مدهانيت أيكونن مرفع أيكونن تايدا ناب تفطر خميل كاتملس ناب أفتات رخا خميل كاتملس أزمالت كا تانكي سور نايت حمام مفواس مالت ملكتات مفواس دي كونه تانكي سور نايت حمام مبقس انت دالي خايو بدحريزة كمان امبارز اندحر ديتا آليو نبل شعو إذا ناي إنفلاماتوري هرمون إلنا نسوعهم كم بعد إنسولين انت دعنا نوحد ولا قزيه زيادة خيدهم زيادة قاعدوا ناب شكوريا ناب صوت دم ناب حمام لبي ناب برين فوق كم نايرسي الناس ناب زي نصور يكون حساب حوسي صيلو عون والزبل أبرز خانقر يمسى ناب صوتات يمسى إذن تدعى قزي وسيد الماء استفال عليه عينة حضورات حمامات يمسى من البعض انتلا بحمام انتلا استوعلنا هذا سبحان انتلا حايمو تلا اي تسال سيتر رابعي تخص خاص جغني اذا انتلا ازغمان كم هرنا يقبوي سلامنتاي هذا سب شكوريات حايمو او عامت دي اكل سقط دم يموسو كالي يموسو ولا والمنشور يموسو وين اوتو ايمين يموسو ندحرلنا يداخم سلازلو إذا انتاي دمهرنا نحرلنا أكل ود سمع رخندي حيال مخانو إذا كله قدولتات اندا قبرنا كقالس يصنح كقالس يصنح يقالس معالتاوي ود سب جيجا يقبر معالتاوي دما أكل ريجنريت يقبر مالت يتغاغا دد قدوليتك دد موتو كالوتي ولدو دد تقودو يفوسو كسالم بار أكل ودسب እንዳተቃለሰ ነበር እንተዳ እቲ ጌጋ ናይ ወድሰብ እንዳወሰኸ ዝኸይድ ኮይኑ ከምዚ ሎም ኣብ ምዕራብ ንሪኦ ዘለና ሽዑ ኣካል እንዳድኸመ ይመፅእ ሓደ ሕማም ተጥቂዕካ ድማ ኣዝዩ ይደክም ብእገሩ ድማ ናብ ብልሽውና ናብ ኣብዓራት ምውዳቕ ናብ መድሃኒትካ እናቱ ሳዕቤናት ኣለዎ እዚ ኩሉ ተደሚሩ ተባሂሉ ሽዑ ኣካል እንዳድኸመ ይመፅእ فوسا امبار انت قدمنا دبلنايو مولو فوسا مالت انت مالتي اكل كنصح فلاما كابزوم زيد ليزبلنايو انت داك نصح كيلو ابز فوسا يمسل حراي كزينا دمانا هرمونات كنمسل اب هرمونات دما اتكسر حل زدلي بزياده دما نلومي كم قندي ملختي زي مساخو ازي سقطن سقطي انت دالنا تيجري على خيرتنا ايوا سقط قنبل كلنا نكلاتهم الوتاويان سمعيتات يتقاللنا ستريس انت داهاليو وتر انت داهاليو شنكت انت داهاليو قيو قاب غزا انت داهاليو سبعي مسبعي مسقلعو اب سرح اب كالي بنابرا بخرا غزا بزي قصال انت دا اب ديدل سمعيتات هاليغا زيوم نامنتاي يفريلنا والناي سقط هرمون سلطان يحزو أباكا ناي سقط هرمون سلطان كحزو خلوها أكل أم مفراي يلن أم حواء مقبي يلن أم مهناس يلن انتاي دا أب قطعم ويهدى ما بتتعنكا أب زي كلوش تاو حازين كلوش تاو معدنات فيتامينات مغازات إنرجي نبلو نابي وحز نحريلنا ناب محاور الصيد قات من دالون نهد مادي مقطع ازيك خون كل خان تاي مسا نحاتير غزي نصاورينا ننوح غزي نحر كوين كن ابز غزي زكولاليت داكل وشتاوي وزعي بلني سلام كبدبل كوستبل سرعة محقاول معناتون كسعن سرعة مفربل إذا كله وشتاوي لبنابل سامبونابل إذا كله وشتاوي زنتاخو ننوحد بلا قزي هي تحاسيون دلعن نوحد بلا قزي تحاسيون ما لا تداخم يخم
بهرمون انت دا مسينا دما ابصغتي ابنوصي اوتري ابقيقه ابكال انت دا غزي تحلف كونكا ناي صغت هرمون كم بعل كورتيزول ادرينالين ننو واحد بلا سلطان يحزمو ازيوم كا انت يومطلنا زنبعين اي هرمون يه زنبعين اي هرمون دا حق صي كاسيلنا هنرينا زنبعين اي هرمون كم دمصلنا غنراي كالا ابا ما غغبانا انبابرانا انت دالنا كل كاب ما غغبا جميرنا حساب منقساس اذن ما انت دا زنبع غينو نابلعو الانسولين كا صغير ناب زنبعي هرمون مبارنا لهم خلفو زدلخو ملخدنا بلكنسيان دحرالي تايو بزعبه هرمون زحسب يبلنا مدحانيتنا هرمون دوس يبلنا انتي دا دحريلنا قداماي كفوس غبو شكر ده معري ما ساقطي زغلتين ترى تفويسو زنبعينا هرمون مفواس بحري اوسيت ناتي انتينا نقبدلنا نتوم هرمون كند بغتا نفوزهم نتوم نعوم بسلوهم نفوز علينا نتوم مسرت زغون نتوم بغتا تسلوهم نفوز علينا اذن ما مولو اكل نفوز علينا مالتي اوكي زنبع هرمون انت لا هالي مبار انت عينة سعبينات كقاطم يخيل بزيادة ما بعل استروجين بروجسترون تستوستيرون انت لازم بقى هاد انت عينة سقمات يريه اباكا لندحرلنا ناي وليد سقم كل يخيل مخاننت وي كي ولاد ابي كان نوح ناي مسمح كلتات ني ابلك تبعتي خون خيلي بزيادة ما ابلك انستيا كاو غسلنا خيل موسخ كبدت بزيادة ما ابزي كان سبعون زلنا كبدت اب كباب عدكي اصيلو غي انت دا بزي مسرت دمصا كبدت انت دا غينو دايت غير كايتف تنقاسايس كايتف ازي اشغار زخونه كبدت كبر مطفو ازي اشغار زخونه كم تخالك لي الكبدت زيكو موسخ كبدت بزيادة اب كباب عدكي امها بغليل زيت كبدت يمثل كالغه نزي مليسو زغادو دغه هرفان ناي مغبي وهرفان ناي مغبي بزيادة ما اب شكراوي مغا افتها سايز خونه بزعبا انسولين غرزارب سنه نازلن هرفان ناي مغبي امود ما اب شكراو نعرماتيو بغتا انتي صللو شكر دم بغتا انسولين بغتا نتم هرمونات انت هتقبر لها خلاص زرارة وين حامي من لخلك السمت ساتي مرسكا خطك على طفو انت دا دي اب كم عينة سمعيتات اتخاذ زنب عينة هرمون هالي انت دا حرفان ناي مقبخا ازي العلون ازل ما نحري تقاصاصر كي اب شكورا وانت دا اتخا بتخكل حامي من لخمو سمخصة تخكل على طفو يخاطو لبها انت دا انا وحاك تزارب في مفتح انت حركوين ግን ነትርፋን ከመገርካ ተቋጽረ እዚ ድማ ክፋል ናይቲ ስምዒታው ምሕደራ አልና ክንዛረቦ ፀንሐና ወይ ከዓ ምስትሳውጥን ወጥር እንደምፃናዮ ኣብዚ ስምዒት ካብ ቁፅፅር ወፃኢ ይመስል ይኸውን እንታይ ትምለስ ብኸመይ ትምለስ ምስ መን ትዛረብ ትማሊ ቀለልቲ ዝነበሩ ሎሚ ግን ገጭገጭ ከም ትብል ገብርኻ ትማሊ ብቐሊሉ ዝፈትሐኻዮም لو مجن كم تنصر قبلها أبزنت يقول كل نجار بحسيرو أكل كال على خايفه سجى خال على خايفه سمعي تجنفر بخميت ملس بخميت زارب بخميت واسع كوكس السر كواسع أي خون الزد ما انتهي نام انتهي مزه نايس أخت هرمون يعبلونه انت داخلت في قادم حدر كيادما لانه واحد ولا غزي ابدم كايسنو نايز اخ هرمون كم بعل كورتيزول كي بغتا نبعل استروجين نظم ناي مفر هرمون زبنا بغتا يسلوا زد ما معري كما يقولهم ده حسينا كم انت وسخ من البات كم بعلنا بوليسيستيك اوفاريال سيندروم وان كقاطم يخيل اذا بغتا مس انسولين متحاز له بغتا مس انسولين هرمون متحاز له قبل كله
بغتا من سرعة محكا مقبي مس ميتابوليزم كسعن معاناتن تتعايز خيد عينت ترئي أب حنقول كنت هيمس زي نصورنا تويكا برين فوق ويكا صيل عولول بلك على ما خيت فاكا تزارب ويتفاكا تحاسب ويتفاكا يعني كل نجار ترسل يعني أبز حجة حساب أو بده يمس بتخكل عيد حسبن تحسبنا بخور ترى إنجليز تبن مغا أزي أدكام زخون حسب إذا خامليس ودرين قبرك أزي أدكمك وهلا الناس كل زنتنا عن نوي حامتات كي تخيل حاده أمتاك مسي تغم سقم أبور حاوس جيات كبير كخون خيل كأنزاز اللو خون خيل كون لعلغة زي معرينا أب حسير أب بوحد أب كباب إسران شو منتر معالت خمس سقبو أب سمون أب كل تسمون أبو زحتير كأو حليف غناب كبابي نصفت قصة كيد كل حاجة السون زخفة زي معرينا تناي هرمون زخفة دد ما يمسك أبصخا كندي سبي شجر وين حدش دجمر دي لو مزي نايز زبن حمام كوين دلهم كم تقدم زبالكوا إذا زبن تي أكايدو أما جاكبو التحساسبو تواصو أب حيوت بحسيرو بقوقي من قد يخير سلزلين إذا خام بأرت دمير ثوانيلو نتاسب تاخو أزيد خام مسكبابي خام مسفتو تخا قد كسن دابلكا ባህሪ ካንዳ ቀየርካ መግብድ የድልዩ እንዳወሰድካ በሐዚሩ በሁሉ ነገር አካል ትናወጻለህ ስጋ ትናወጻለህ እነዚህ እንድሕር ከመይልና ንፍውሰልና ምናልባት በደረጃ ሕክምና እንድሕርከና አው ገና ተው ምልክታት ያወዳኹም ኣብ ኢንሱሊን ክንመጽእ ነግረታ ካፍቶም ኣዝዮም ኣብዚ ኣገደስቲ ዝኾኑ ኣብ ናይ መፍረ ሆርሞን እንተራመፅና ኢስትሮጅን ንርኢ ኢስትሮጅን ምስ ፕሮጀስትሮን ኣተሓሒዝና እሞ ንርአዮ ነዚኦም ክንሪኦም ከለና መሰማጋግባና ድማ ንስተሓሓዞም ኢስትሮጅን መዓሰ ይልዕል ፕሮጀስትሮን ከ ምናልባት ኣቀዲመ እንታይ ኢለ ክንጠምን ክንፀግብ ግን ይግባአና እዩ ኣብዚ ሎሚ እዋን ግን ሰብ ኩሉ ግዜ ምስፀገብ ኣሎ ስለዚ ድማ ኩሉ ግዜ ትሑት ኢስትሮጅን ይርከብ ኣብ ደቂ ኣንስትዮ እዚ ድማ ኣዝዩ ሓያል ዘይምዕሩይነት ኣብ ሆርሞን ዘምፅእ ብኡ ቀፂሉ ድማ እዚ ክንብሎ ፀናሕና ናይ ቃንዛዲ ናይ ክብደት ናይ ወርሓዊ ፅግያት ዘምፅእ ዘሎ እዩ ኩሉ ህይወት ሙሉእ ብስትረስ ዝመልኦ ዘሎ እዩ ኢስትሮጅን እምበኣር መዓስ ክስስን ክእል እንተደኣልና ሽኮር ክትሕት ከሎ ኢንሱሊን ክወርድ ከሎ በአንጻሩ ፕሮጀስትሮን ውን የድሊ ብለረ ምስ ኣመጋግባት ኣሳሲረ እንድሕር ተዛሪበ ግን ቁሩብ ጠባዮም ይፈላለዩ ንኣብነት ፕሮጀስትሮን ግሉኮዝ ክህሉ ከሎ ዝያዳ ይልቃ ኢስትሮጅን ከዓ ግሉኮዝ ክትሕት እንከሎ ዝያዳ ይልቃ እዚ ከዓ እንታይ ድምህረና እንድሕር ኢልና ክጠሚ የብልካን ክትፀግብካ የብልካን ኣብ ባህላይ ጥሜት ጥራይ ክኸውን የብሉን ፅጋብ ጥራይ ክኸውን የብሉን እንታይ ዳ ወል ትበልዕ ትፀግብ ወል ትጠምኻ ኣብ ግዜ እዚ ማለት ከዓ እንታይ እዩ ማለት እዩ እትበልዓሎም ሰዓታት ዝተወሰኑ ክኾኑ ኣለዎም እትወስዶ መግቢ እውን ከምኡ ፅሩይ በዚ ናይ ሎሚ ደሎ ተኮይኑ ድማ ኦርጋኒክ ወይ ከዓ ባህርያዊ ፍረመሬት ዘፍረዮ ክኸውን ከዓ ክእል ኣለዎ ትፀግብ ክብል ከለኹም ድማ ከምዚ ናይ ሎም ናይ ወዲ ሰብ ዝበልዖ ይኮንኩን ዝብል ኣለኹም ኣዝዩ ንኡስ ድማ ክኸውን ኣለዎ እትወስዶ መግቢ እንተደይ ኮይኑ ኢስትሮጅን ክትሕት ከሎ እንታይ ዓይነት ምልክታት ይረኣዩ እንተዳልና ደረቕ ቆርበት ካብኡ ሓሊፉ ኸ ክሳብ ድኽመት ኣዕፅምቲ ባዕርኽ እንደይ ምስ ሙሉእ ህይወትና ከም ተኣሳሰር ንርአዮ ድኽመት ኣዕፅምቲ ከምኡውን ስምዒት ናይ ድኻም ዘይምትኳር ይመስል ሓንጎል ገቲ ከም በቃ ዕውልውል ይብለካ ንፁር ዘይኮነ ሓሳብካ ዝኸውን
قبل حسك أيها تذكرن عنيني تذن طبعا أصيرك يتمول صنت زاربون زي تفلق كأكلت فيها قلبت بالكافتن نافتن إذن دحر كوين غير هيوت بغمي كم راح يكع من البعض ملكتات نريون هلو نخون وين فلتوا نخون بقبو درقنا كسلان رحمين كمون رهاس بزيادة ما بزيادة كاس زين من تاير نصوص لخون حريرنا تنت من حزن مسمتن شكورن انسولين كموها مسمتن سمعتها ومحضرانا أساسيرنا كميلنا كنفتح نغير حكمنا هيكلنا كابسب كيد لنا بعدنا بقزار رأسنا كندي ملكتات هلو من البات نريون هلو نخوينا عادي يصعد دخمات يمولو أكل دخمات نحر هاليون كله نجر شوهاتنا نهوت بحثيرو نهوت شوهاتنا من باركادة سايب لكان يمانياتو كله نجر كجو تعلق رأس خابل برك خابل أكل كهول نحرقين إذا ما أنت يمسال كان ترى جزيت وسط كوينو سلشونا الحدار نحرقين غير مسلك خاجج مس مسامر ثقة إذا ما جزيت وسط كله من هالبات زي بوزح زي مسمع عن مفلاين وين عابت أراخ كله إيزاو نقدر نترى وين أمها بقلت نترى كين الزارو بلون في التحدين ناديلون نحرقنا نعم مفتحي ونحر مزينا غير بمن قد حكمنا نحركنا ويليا مدهانيت ياتكون مدهانيت كافتات قما بزيادة زنايلو مدلو كندي عمتات دتوسده ويكا ريزيستانس زحدرن نحركوينو قدات لامبرتي تقمو اي كرايناني اذا طول كلخو حكمناتات دي تقمو بلو من اكون كن بلو تقندي قداماي ريديت كنت قمو لزغبانا يو انتخونا كن فعنتو ناتو سقعتنيا كنكون يمنا ምናልባት ከም በዓል አንቲ ዲፕሬሳንት ወይ ከዓ ፀረ ፀቕጢ ተባሂሉ መድሃኒት ይወሃበካ ኣዝዩ ገኒኑ ደሎ ኣብዚ ሎም እዋን ይኩላ ኣልከለም ናይ ሆርሞን መተካእታ ይወሃብ ይኸውን ናይ ምቁፅፃር ወሊድ ይወሃብ ይኸውን ወይ ነቲ ወሊድ ዝኣበየካ ከመይ ጌርካ ተብሎ ብዙሕ መድሃኒት ይወሃብ ይኸውን ብዙሕ መንገድታት ትርኢኻ ክገብሩ እዚ ግን ነባሪ ፍታሕ ኣይኮነን ምናልባት ኣነ ግን ነዚ ድማ እንታይ ኢለ ዝገልጾ ውልቃዊ ተሓታትነትን ሓላፍነትን ዝጎደሎ እዚ ሓኪም እዩ ዝገብሮ ዶክተር እዩ ዝገብሮ መስኽዳት ኣይትገብርለኺ እንድሕር ሓኪም ዝሃበኪ መድሃኒት መርፍእ ከኒና ዋትኤቨር ሆርሞን እንድሕር ዝወስድሃለኺ ተሓታትነት ኣብ ገዛ ርእስና ተሓታትነት ሓላፍነት ናይ ገዛ ርእስና ንወስድ ኣለና ዶ እዚ ብኩብ بنصر انتين نبلو تحتاتنتن حلافنتن نايت ولك أسب زغودة ديز دخمكا تسنفكا خصوص ردي أدليخا أو حكمنات سقعت خيليخا إذين نبلو دلنا قلنا خصوص ردي أتاكونا ناي نويح زخده ننقدي ناي نويح زخده دما نحنت معالت مرفق هاي تفوزاني እንታይ ዳ well you need to reverse it ነቲ ደዳኸመካ ኣሊኻ ሓይሊ ድህበካ መንገዲ ክትቀይር ኣለካ እሱ እንድሕር ኮይኑ ድማ ናይ ብሓቂ ፍወሳ ክመፅእ ዝኽእል ሓቀኛ ፍወሳ እንድሕር ኢልና እምበር ናብቲ ነጥብና ክንመፅእ ሱር ጠንቂ ናይቲ ምልክታት ምፍዋስ ሱር ጠንቂ ናይቲ ምልክታት ክብል ከለኹ ንኣብነት እዚ ኩሉ ምልክታት ናይ زي معرينت ويكا زنبع هرمون يلنا زنبع هرمون درمصو بزوح حمامات كنتك نخلينا يعني فلتون نخونينا مبزحتنا نا كلون مدهانيت نوصلنا فلت يرك زينا حجم بعرف دا أدب دلغو إذن وصلنا لنا مدهانيت هايكونن السو يكونن كفوة سقبو ناب زنبعنا هرمون نمزع زنبعنا هرمون مفوة سايبلي ادميو خلال نتوم هرمونات كزنبوع زغبرهم ነገር ከንታ ያለው
እንድሕሪልና ናብ ምንታይ ክንመፂና ቀዳሞት እንታይ ተቐይሰ ኣመጋግባናን ስምዒታዊ ምሕደራን እዚኦም ከዓ ብቐጥታ ኣመጋግባና እንድሕር መፅኡ ኢንሱሊን ከኣልየልናዩ ስምዒታዊ ምሕደራና እንተዳ መፅኡ ከም በዓል ኮርቲዞል ዝኣመሰሉ ናይ ፀቕጢ ሆርሞን ከኣልየልናዩ ናይ ፀቕጢ ሆርሞን ምስ ዘትሕት ናይ ሰላም ሆርሞን ኦክሲቶሲን ቦታ ይሕዝ ሰረቶኒን ቦታ ይሕዝ ዶፓሚን ቦታ ይሕዝ እዚኦም ክውሕዙ ከለዉ ድማ ኣካል ይፍሳሕ ደስ ይብሎ ኣካል ክፍሳሕ ከሎ ድማ እንታይ ማለት እዩ ሓንቲ ወይ እንታይ ኢልና ጠቂስና ናይ ፀቕጢ ሆርሞን ቦታ ክሕዝ ከለዉ ኣካል ኣብ ግጠም ወይ ሂደም ኣብ ተጠንቀቕ ይኸውን እዚ ማለት ከዓ ኩሉ ውሽጣዊ ስርዓታት ይሕዞ ኩሉ ሓይልና መሓውር ይኸይድ ኣብ ተጠንቀቕ ይኸውን ኣብዚ ሓደ ኣብነት ከምፅ ሓንቲ ሃገር ንበል ሓንቲ ሃገር ኤርትራ ንውሰዳ ኣካል ልክዕ ከምቲ ሃገር ንውሰዳ ሓንቲ ሃገር እንተዳ በዚ ኢትዮጵያ በዚ ሱዳን በዚ ጅቡቲ በዚ ኣሜሪካ ትወርሃለያ ሕርሻ ክትሰርሕ ትኽእል ቆልዑ ክትምህር ትኽእል ሕክምና ክተብል ትኽእል ኩሉ ዛ ኣይከኣልን እዩ ዶባ ጥራይ ክትሕሉ ሓንቲ ኣካል እምበሃር እንተዳ ዝኾነ ደጋዊ ስግኣት ሃልይዋ ውሽጣዊ ስርዓታት ኣይሰርሐንን ስርዓተ ምሕቃቅ ምግቢ ዝኾነ ይኹን ውሽጣዊ ሓይሊ ዲ ዋላ መኣዛታት ኣይወሃበን ስርዓተ መፍረ ኣይወሃበን ኮላሊት ኣይወሃበን ፀላም ከብዲ ዋላ ፍሕኛ ካልእ ኩሉ ውሽጣዊ ስርዓታት ንምፃእ ድሓን እዚ ኣይወሃበን እዚ ድማ ትደዳኽሞ ንወዲ ሰብ ካብዚ ወፂኻ ኣብ ሰላም ክትህሉ ከለኻ ልክዕቲ ሃገር እንተዳ ሰላም ሃልያ ብደገ ፍፅም ደሕስብ ደይብላ እንታይ ዝገብር ልምዓት ሕርሻ ሕክምና ተምሃሮ ቆልዑ ተተማሂሮም ከዓ ድሕሪ ቁሩብ ዓመታት ሃገር ብምሁራት ትምራሕ ማለት እዩ ልክዕ እምበር ኣካል ወዲ ሰብ ከዓ እንተዳ ናይ ደጋዊ ስግኣት ንኣብነት ምስትንፋስ ንበል ኣብ ዝተሓቲ ብምስትንፋስ ነብስካ ክትህድእ ከለካ እዞም ንብሎም ዘለና ናይ ሰላም ሆርሞን ወሓዚ ደምካ ክመልዎ ከለዉ ከም በዓል ሰረቶኒን ብቐጥታ ኣካል እንታይ ይገብር መሬት ሰላም ይደሎ ይብል እሞ ውሽጣዊ ልምዓት ይጅምር ግሮዝ ሆርሞን ይመፅእ ግሮዝ ሆርሞን ይመፅእ ብደረጃ ዕብየት ብደረጃ ፅገና ብደረጃ ድተጎድኡ ምትኽኻእ እንድሕር መፂና ኣብዚ ናይ መፍረ እንድሕር መፂና ድማ ልክዕ ዞም ክንብሎም ፀናሕና ቴስቶስትሮን መፅእ ፕሮጀስትሮን መፅእ ኢስትሮጅን መፅእ ከምኡውን ፀረ ነፍሳት ይፋረ ስርዓተ ምክልኻል ኣካል ህዱእን ጥንኩርን ይኸውን ካብ ዝኾነ ይኹን ደጋዊ ሕማም ድማ ይከላኸል እዚ ድማ እንታይ ኢና ንገብር ዘለና እንድሕር ኢልና ኣካል እቲ ተፈጥሮኣዊ ስራሓ ንክትሰርሕ ናፅነት ንህቦ ካልእ ኮይን ገብርና ኣለና ኣልሓት ኮይን ገብርና እንታይ ዳልና ንገብር ዘለና ንኣካል እቲ ተፈጥሮኣዊ ስራሓ ከይትሰርሕ ንዕንቅፋ ዝነበርና ብዝያዳን ዘይከውንን መግቢ ብዘይከውን ፀቕጥን ወጥርን ነቲ ባህርያዊ ተፈጥሮኣዊ ኣሰራርሓ ናይ ኣካል ክንዕንቅፎ ዝፀናሕና ዕንቅፋት ኢና ነውሕድ ኣለና እቲ ዕንቅፋት እንተዳ ውሒዱ ሽዑ ኣካል እንታይ ትኸውን ብሓቂ እቲ ተፈጥሮኣዊ ባህርያዊ ኣሰራርሓ ክትሰርሕ ትጀምር እዚ እንድሕር ኮይኑ ድማ እንታይ ይመፅእ ፍወሳ ወይ ከዓ ሕውየት ካብ ውሽጢ ይኸውን እዚ ክኸውን ከለካ እንታይ ይኸውን ፍወሳ ወይ ሕውየት ካብቲ ሱር ጠንቂ ናይቲ ምልክት ወይ ከዓ ናይቲ ሕማም ይኸውን እቲ ሱር እቲ ጠንቂ እንተዳ ኣሊኻዮ ድማ ናይ ብሓቂ ፍወሳ ማለት እዩ ተፅርዮ ኢኻ ዘለካ ከደይ ኮይኑ ደጋዊ ነገር ፈዊስካዮ ወል ሳለስተ ይፀንሕ ንክምለስ መሊስካ ትፍውሶ ሳለስተ ይፀንሕ ክምለስ ስለዝኾነ ድማ ወዲ ሰብ ዕድሚኡ ሙሉእ መድሃኒት ይወስድ ከምኡ ግን ኣይኮነን ተፈጢሩ እንድሕርቲ ትምህርተይ ብትክክል ከመሓላልፍ ኮይነ ከምኡ ይኮነን ተፈጢሩ ወዲ ሰብ ፅግዕተኛ ናይ መድሃኒት ክኸውን ኣይተፈጥረን መድሃኒት ትማልድ ተማሃዙ እዮም ወዲ ሰብ ግን ቅድሚ ክንደይ ኣሽሓት ዓመታት ኣብ ምድሪ ዓለም ፀንሐ ኣብቲ ገና መድሃኒት ከይመፀ ከሎ ኣብቲ ገና ከምዚ ህንፃ ከይተሰርሐ ከሎ ኣብቲ ገና መሞቂ ከይመፀ ከሎ ኣብቲ ሳሒታ ኣብቲ ቁሪ ኣብቲ ጎቦ ኣብቲ ቁርባ ኣብ በዓቲ እንዳሓደረ ከሎ ናይ ሓምምን ነር
تحامي من ما بخص لمسلي فواس نيرو مدهاني تبار بخص لمسلي جميع قص لمسلي بخمس مسرح لهم ده يكون قص لمسلي عريقة بمبلع ببناته ساينس دمان قص لمسلي آريو مدهاني تسريحو مبالغ تجارو دقوادا أبزيحو يقرب لنا له نازم سوسة الماسب هذا رحمة مخونا له كابزي انتوسينا قل كانت بيقات حزاكم أكال ناس أتقدفهم وناس أنت لاقل إفكاد ما يستفوت رأوي بحرياوي صرحو كقبرو زتعدلو نص يسايا من البات أبوز حكم تتأمركم السلخلي ما يكونن كومينات فترنا كومي وبحرين إذن ما كاب ساينس ترايته بقيسي زارب يالغون كاب صحب ترايته بقيسي زارب يالغون صبو قرنا أبناتي بتمرتي الرادس نايون رئينالون كندي ننوي عامي مود سنة حسب ننوي تساقين سنة حسب بزيادة خمس كابز خولت سنة حقوزي ناي هرموناوي زنباعي الساقمات ناي ورحاو سقيات ساقمات ناي حسرة حاسين معدن كابزي بمفواس ناي بحكي هيواتو زركب أب حدرنا بنا كندي سبات اللواني نوي حقا ساني حنا بسقم تمالي سن حجقن أو تسقم بحال بيتي مثلا نار حجقن أنا مسحاو خست حدار حاول تسقم دكاي مثلا نار حجقن أنا مسحادا خست جزا هادي كبلات سن زغنت مالتي نحرنا وين ما عرفن داي سمعتات كاتم محاضر أب هيوت كان أب زوريا كان عبي سلواي زلوا انت لا اسخاص ميتات كان يتم محاضر بصوت كان تدعي محاضر غينه وين حاضر كان متى يتقاتل كل زي اب نوسي حاجه ندحر حاوير نقول لاد ما بزياده ما عاد ندحر تما حيرا كل اخت محارت غير كسلنا التحساس بانان امنتنا ندحر لنا ازغاء تقدامي وشتنا كنستخاخلو لنخيل نيه مناربات بزحات صحفات دايبلنا يم نحنا وسيت نايتي عبلاني زخونه وهلو الحساب ناين ስለዚህ ድማ ሓሳባትካ እንታይ ይመስሉ ኣሉታውያን ድዮም ኣወንታውያን ኣየኖትዮም ዝዕብልሉ ተስፋ ዝህቡ ድዮም ተስፋ ዝወስዱ ደተባብዑ ድዮም ዘፍርሑ ዘህድኡ ድዮም ዘናውፁ እዚ ድብሎ ዘለኹ ኩነታት ናብረኻ ኩነታት ደጋዊ ኩነታት ካብ ብዘይ የገድስ ምክንያቱ ካብ ውሽጥኻ ከመይ ኢልካ ተኣልዮም ይትሕቶ ካብኡ ቀፂልና እምነትካ ከማዕረኽ እንደይ ይፅንኩር እምነት ክብል ከለኹ ድማ ካብ ገዛ ርእስኻ ጀሚርካ ማዕረኽ እንደይ ንገዛ ርእስኻ ተኣምና ማዕረኽ እንደይ ኣብ ብቕዓትካ ተኣምን ኣብ ሓሳባትካ ተኣምን ኣብ ስምዒታትካ ተኣምን ኣብ ኣካላትካ ተኣምን ዓብዪ ድማ እምነት ኣብ ኣምላኽካ ይመፅእ ኣካላዊ ብቕዓት ካብቲ ኣካላዊ ምንቅስቓስ ኢልና ዘምፃናዮ ቀፂልና ድማ እኹል ዓሚቕ ህዱእ ምስትንፋስ እዚ እንተ ደኣ ክትገብር ትኽእል ኮንካ እምበኣር እንታይ ኢኻ ትገብር ዘለኻ ኣካል እቲ ደድልያ እንተ ደኣ ሂብካያ እቲ ክትሰርሖ ተፈጠረ ድማ ንሳ ትሰርሕ እሞ ብድሕሪኡ ሕማም የለን ብድሕሪኡ ድኻም የለን ድኹም ሰብ ኣይተፈጥረን ሕሙም ሰብ ኣይተፈጥረን እንታይ ደኣ እንድሕር ኢልና ወ ዓንቀፍቲ ናይ ሂወትና ንኸውን እሞ እቲ ዕንቅፋታት ክዓቢ ይኽእል ክንእስ ይኽእል ደይ ክንፈልጦ እውን ንኽእል ኢና ተዋህሊሉ ግን ንኣካል የልክም ኣብዚ እምበኣር ሓደ ከም መረጋገፂ ዝኾነልና ነስተውዕል እሞ ሂወትና ንኣብነት ኣብዚ ፀላም ከብዲ ንውሰድ ሓደ ፀላም ከብዲ ንኣብነት ኬሚካላዊ ምፅራይ እዩ ስራሕ ሓደ ሰታይ ሰብ ንውሰድ መዓልታዊ ሰቲ ኣልኮል ድማ እቲ ድሓየለ ኬሚካል ማዕረኽ ክንደይ ኣካል ወዲ ሰብ ሓያል ምዃኑ ግን ነዚ መዓልታዊ ሰቲ ኣልኮል ተዳቕቆ ተጥሕኖ ወይ እዚ ሰብ እንድሕር ደይዕረፈ 10-20 ዓመት እንድሕር ደኺሙ ይተሓዝ ምናልባት ልቢ ገብሩ እንተተመሊሱ ግን ተሓውያለ
ማሕረ ክንደይ ሓያል ምዃኑ ግን ኣብ ሂወትና ድማ ክንደይ ግዜ ጌጋ ገርና ኣለና ኣብ ሂወት ክንደይ ግዜ ልዕሊ ዓቐን በሊዕና ክንደይ ግዜ ዘይከውን ምግቢ በሊዕና ክንደይ ግዜ ዘይከውን መስተ ወሲድና ክንደይ ግዜ ኣንፀርፂርና ክንደይ ግዜ ተቋይቕና ወይ ንመዓልቲ ክንደይ ግዜ ከምኡ ንገብር እሞ እዚ ኩሉ እንዳገበርና ከመይ ኢልና ንነብር ኣለና እንድሕር ኢልና ወል ኣብ ነፍሲ ወከፍ ደቂቕን ካልኢትን ኣካል ናይ ምህናፅ ናይ ምትኽኻእ ናይ ምዕባይ እዚ ተፈጥሮኣዊ ስሩሕ እዩ ን10 ደቂቕ ሰላም ትህባነ ነብሲ ናይ 5 ሰዓት ከፅንሓካ ዝኽእል ውሽጣዊ ምትህንናፅ ትገብር ብ10 ደቂቕ እንተ ደኣ ብዕቱብ ሰሪሕካ ማዕረ ክንደይ ሓያል ምዃኑ ተፈጥሮ ዝብለና እምበር መግለፂ ኣብዚ ክውድእ መስለኒ ንምክትታልኩም እንዳመስገንኩ መደብ ንዓኹም ታንኪዩ